نستعينه ونستغفره ونؤمن به ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا رئيس له ولا رئيس له ولا معين له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وأديبنا وخطيبنا ومحبوبنا ومعصومنا ومخدومنا ونورنا وزهورنا وحسيننا وجميلنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال النبي صلى الله عليه وسلم المؤمن تحفة الموت إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد آل محمد آل محمد كمال محمد جمال محمد جلال محمد خيال محمد أنوار محمد إظهار محمد دستار محمد كردار محمد أحباب محمد أزواج محمد وبنات محمد تجليات محمد تبورات محمد تنورات محمد تصورات محمد مكين مكانات محمد اللهم صل على صل على صل على صل على آل محمد قرآن محمد إيمان محمد إيقان محمد تفهيم إفهام محمد اللهم صل على
salli ala ani Muhammadin, Qur'ani Muhammadin, bayani Muhammadin, Islami Muhammadin, iqani Muhammadin. Allahumma salli ala عينين محمد رجلين محمد منقبين محمد فخذين محمد أذنين محمد شرقين محمد غربين محمد بدر حنين محمد اللهم صل على صل على اللهم صل على صل على عينين محمد رجلين محمد منقبين محمد فخذين محمد أذنين محمد شرقين محمد غربين محمد بدر حنين محمد اللهم صل على صل على صل على حبيب محمد لبيب محمد طبيب محمد شفيق محمد شفيع محمد يتيم محمد عظيم محمد كريم محمد اللهم صل على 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 حبيب لبيب طبيب شفيق شفيع يتيم عظيم كريم محمد وبارك وسلم وصلوا عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله ہے سب نبی اچھے خلیل اچھا کلیم اچھا مگر ان سب سے ہے عبداللہ کا در یتیم اچھا لب کو لب چوم لیتا ہے جب کوئی لیتا ہے نام ان کا دو مرتبہ جو آتا ہے ان کے نام میں دو مرتبہ جو آتا ہے ان کے نام میں وہ میم اچھا صداقت کو صدیق کی جستجو ہے عدالت مزاج عمر ڈھونڈتی ہے حیا ہے روح عثمان پہ قربان شجاعت علی کو ادھر ڈھونڈتی ہے ارے شجاعت علی کو ادھر ڈھونڈتی ہے شجاعت علی کو ادھر ڈھونڈتی نہایت ہی واجب الاحترام سامعین مکرم مزی احتشام حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلامو
ਅੱਜ ਦਾ ਇਹ ਮੁਬਾਰਕ ਮੁਕੱਦਸ ਦਿਨ ਜੁਮਾ ਸ਼ਰੀਫ ਔਰ ਤਿੰਨ ਸ਼ਿਵਾਲ ਉਲ ਮੁਕਰਮ ਬਹੁਤ ਹੀ ਆਲਾ ਅਰਫਾ ਦਿਨ ਹੈ, ਬੜਾ ਮੁਕੱਦਸ ਦਿਨ ਹੈ ਔਰ ਇਸ ਮੁਬਾਰਕ ਮੁਕੱਦਸ ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਫਲਸਤੀਨ ਦੇ ਸ਼ਹੀਦ ਭਾਈ ਇਹ ਖਸੂਸੀ ਤੌਰ 'ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਈਸਾਲ ਸਵਾਬ ਵਾਸਤੇ ਜਿੰਨੇ ਵੀ ਸ਼ੁਹਦਾਏ ਇਸਲਾਮ ਨੇ, ਸ਼ੁਹਦਾਏ ਫਲਸਤੀਨ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਈਸਾਲ ਸਵਾਬ ਵਾਸਤੇ ਅੱਜ ਦਾ ਇਹ ਇੰਤਜ਼ਾਮ ਇਹਤਮਾਮ ਕੀਤਾ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਾਵਿਸ਼ ਨੂੰ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ। ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਫਲਸਤੀਨ ਸ਼ਹਿਰ ਦਾ ਮੁਕੱਦਸ ਦਾ ਮਕਾਮ ਕੀ ਹੈ ਔਰ ਇਸ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਸ਼ਹਿਰ ਮੁਕੱਦਸ ਕਿਉਂ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਹ ਸ਼ਹਿਰ ਅੰਬੀਆਏ ਕਿਰਾਮ ਦਾ ਮਸਕਨ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਅੱਜ ਵੀ 70,000 ਅੰਬੀਆਏ ਕਿਰਾਮ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਦੇ ਮਜ਼ਾਰਾਤ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਇਸ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਫਰਮਾਇਆ ਇਹ ਉਹ ਮਸਜਿਦ ਹੈ ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ ਸਵਾਬ 500 ਨਮਾਜ਼ਾਂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ਔਰ ਫਿਰ ਇਹ ਉਹ ਸ਼ਹਿਰ ਮੁਕੱਦਸ ਹੈ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਔਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਹਾਜਰਾ ਸਲਾਮੁਲਾਹ ਅਲੈਹਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਛੱਡ ਕੇ ਗਏ ਸੀ ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਦੇ ਕਰੀਬ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਫਿਰ ਸਿੱਧੇ ਫਲਸਤੀਨ ਗਏ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਛੱਡ ਕੇ, ਉਸ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਔਰ ਇਸ ਮੁਕੱਦਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਲੂਤ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਕੌਮ 'ਤੇ ਜਿਹੜਾ ਅਜ਼ਾਬ ਆਇਆ ਸੀ ਉਹ ਵੀ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਸੀ ਔਰ ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਅਲੈਹ ਸਲਾਮ ਆਪ ਨੇ ਵੀ ਇਸੇ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਬਾਦਸ਼ਾਹ ਕੀਤਾ ਔਰ ਫਿਰ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਵਾਕਿਆ ਹੈ ਤਾਲੂਤ ਔਰ ਜਾਲੂਤ ਵਾਲਾ, ਉਹ ਵੀ ਇਸੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਵਾਕੇ ਪਜ਼ੀਰ ਹੋਇਆ ਔਰ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਪੂਰੀ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਜਿਹੜੀ ਬਾਦਸ਼ਾਹਤ ਕੀਤੀ ਹੈ ਇਸੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠ ਕੇ ਔਰ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਅਲੈਹ ਸਲਾਮ ਆਪ ਦੀ ਦੁਆ ਵੀ ਇੱਥੇ ਕਬੂਲ ਹੋਈ, ਅੱਲਾ ਨੇ ਬੇਟਾ ਤਾ ਫਰਮਾਇਆ ਔਰ ਮਿਹਰਾਬ ਮਰੀਅਮ ਵੀ ਇੱਥੇ ਜਿੱਥੇ ਹਜ਼ਰਤ ਮਰੀਅਮ ਸਲਾਮੁਲਾ ਅਲੈਹਾ ਆਪ ਦਾ ਜਿੱਥੇ ਪਰਵਰਿਸ਼ ਹੋਈਏ ਇਸ ਉਹ ਵੀ ਇਸੇ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਦਾ ਤਾਲਕ ਹੈ ਔਰ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਬੇਸ਼ੁਮਾਰ ਐਸੇ ਵਾਕਿਆਤ ਨੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਨਾਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਤਾਲਕ ਹੈ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਸਾਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਅਦਬ ਦੀ ਔਰ ਤਾਜ਼ੀਮ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਤਾਕਤ ਅਤਾ ਫਰਮਾਏ।
سب تو پہلا اللہ رب العالمین نے اس مسجد دا جڑا ذکر ہے قرآن دے اندر بیان فرمایا او سماعت فرماؤ توجہ دے نال سارے حضرات بھائی جنی محبت ہو سکے بھائی انی محبت کرنی ہے اور انہیں ہی سبحان اللہ کہنا ہے سب تو پہلا اللہ نے جو قرآن دے اندر ذکر فرمایا اس مسجد دا سماعت فرماؤ بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير جیدہ ذکر اللہ رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا اور پیارے آقا علیہ السلام مسجد حرام تو مسجد اقصیٰ دے درمیان والا جڑا فاصلہ سی طے فرما کے مسجد اقصیٰ دے اندر گئے 124,000 نبیوں نو امامت کرائی اے او مسجد ہے اور اے او مقدس شہر ہے کہ جس دے اندر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انبیاء کرام نو مزاراں دے وچوں اللہ نے مزاراں دے وچوں بلا کے ہاں جی مقتدی بنایا پیارے آقا امام بنا اے او مسجد ہے اور اس مسجد دے وچوں پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آسمان تے سفر فرما گئے سفر معراج میرے آقا دا یعنی جڑا آسمانہ دا سفر ہے او اس مسجد وچ شروع ہوا اس واسطے حضرت سلیمان علیہ السلام دا واقعہ بھی اس شہر دے اندر چونٹی والا واقعہ بھی اس شہر دے اندر جڑا ہود ہود سی او دا ذکر اور واقعہ بھی اس شہر دے اندر محراب مریم دا واقعہ بھی اس شہر دے نال منسوب اور حضرت زکریہ علیہ السلام دا بھی اس شہر دے نال منسوخ اور 5,000 صحابہ کرام انہوں آزاد کراندے ہو یا شہید ہوئے سی وہ بھی اس شہر دے اندر انہوں دے مزارات نے 5,000 اس واسطے اے مسجد اقصیٰ پرانی تاریخ ہے کہ مسجد اقصیٰ یعنی بیت المقدس ایک مقبوضہ ہی رہا ہے قبضے دے اندر اکثر بیشتر قبضے دے اندر رہا ہے اور اللہ نے ایسے ایسے جوان پیدا فرمائے لے کہ جنہاں نے اپنے اپنے دور دے اندر آ کے اللہ دے اس مقدس گھر نو مسلماناں دا نماز فرضیت تو بعد پہلا کعبہ تے قبلہ جڑا سی وہ اے ہی بیت المقدس سے مسجد اقصیٰ اور مختلف اپنے اپنے دور دے اندر آ کے مختلف اللہ دے نیک بندہ نے بہادرہ نے آ کے اس نو آزاد کرایا اور جس دے اندر حضرت سیدنا امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے جدو فتح کیتا نا بیت المقدس نو وہ بڑا ہی بے مثال ہے اور سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑی محنت کاوش کیتی لیکن فتح نہ کرا پہلا شہید ہو گیا اور پھر سلطان صلاح الدین ایوبی نے 1184 دے اندر پھر آ کے
88 سال بعد بیت المقدس نو پھر آزاد اس واسطے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو فتح کرن واسطے آئے سی آپ صرف ایک غلام نال لے کے آئے سی ایک غلام غلام سی نال اور آپ خود سی اور ایک اونٹنی سی جس تے سوار ہو کے آئے کول تلوار نہیں سی ہاتھ دے اندر کوئی خنجر نہیں سی کوئی تیر نہیں سی لیکن جدوں آئے آلے اینے سامنے ہی آئے سی پچھے سی یہودی چھاڑ کے بھاج گئے تو انہاں پوچھیا خیر ہے جڑی عوام سی انہاں بڑیاں تو پوچھا پادریاں تو خیر ہے تسی چھاڑ کے پہ نس دے ہو پہ پج دے ہو کی وجہ ہے کی گل ہے وہ کہن لگے کتاباں وچ لکھیا ہے بھائی حضور دا غلام ہوئے گا خلیفہ المسلمین ہوئے گا اور مدینے وچوں آئے گا او دے نال ایک غلام ہوئے گا اونٹنی تے ہون گے اور جڑا امیر المومنین ہوئے گا او دے ہاتھ دے اندر ٹوٹی ہوئی ایک جتی ہوئے گی ایک پیر ہاں جی انہیں چکیا ہونا ہے اور ڈاچی دے اندر ہاتھ دی مہار ہونی ہے غلام ڈاچی تے سوار ہونا ہے جدوں او آوے کتاباں دے اندر لکھے آئے کہ جدوں او سامنے آ جائے او دے نال جنگ نہ کرنا پھر آپے چھاڑ دینا ورنہ تسی کاٹے وے چاہوں گے اس واسطے اسی یہ چھاڑ کے پچ گئے آؤ دوستو توجہ فرماؤ امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بیت المقدس نو فتح کران واسطے جا رہے ہیں آپ دے غلام سی جن دا نام اسلم سی انہوں آپ نال رکھ دے سی آپ ہن جا رہے ہیں فتح کرن واسطے آپ نے سفر جڑا کرنا سی او تائے فرمایا مقرر فرمایا آپ نے فرمایا اینا سفر اسلم توں ڈاچی تے بہنا ہے اینا سفر میں بہنا ہے اور یعنی آپا سفر جڑا تائے کرنا ہے او ادا توں بہنا ہے ڈاچی تے ادا میں بہنا ہے یعنی انہاں دس دس میل سفر تائے کر لیا دس میل توں بہنا ہے دس میل میں بہنا ہے ڈاچی دی مہار کدے غلام نے پکڑنی ہے کدے آقا نے پکڑنی ہے او چل کے آنا ہے جدوں قریب آئے ادوں واری سی حضرت فاروق اعظم دی مہار پکڑن دی آپ چل رہے نے مہار پکڑ کے اور ڈاچی تے سوار اسلم غلام آپ جدوں آ رہے نے قریب آئے آپ پیروں دے اندر نیلائن سی جتی ٹوٹ گئی ایک ہاتھ دے اندر پھڑیے ایک ہاتھ دے اندر مہار پھڑیے غلام ڈاچی دے کانڈ تے سوارے او جدوں پادریاں نے ویکھیا او نہ کیا اے آ گیا اے ایدے نال جنگ نہ کرنا کیونکہ اپنے وڈے کہہ گئے نے اگر ایدے نال جنگ کرو گے نقصان اٹھاؤ گے تسے جنگ جیت نہیں سکنا لہٰذا ویکھ کے دوڑ گئے صدقے جاواں امیر المومنین دی شان تو اے فاروق اعظم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا منگیا ہویا ہے کیونکہ جنوں میرے آقا منگن ہاتھ چوک کے بیت اللہ دا غلاف پکڑ کے منگن اور دعا دے اندر آکھن اللہم اعز الاسلام وعمر ابن الخطاب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ہاتھ چوک کے دعا مانگ رہے ہیں کی دے واسطے عمر فاروق واسطے یا اللہ اسلام دی سر بلندی واسطے عمر عطا فرما اجابت کا سہرا عنایت کا جوڑا اجابت کا سہرا
شرایت کا جوڑا دلہن بن کے نکلے دعائے محمد اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلے دعائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی شان سے جب دعائے محمد اجابت کا سہرا اذانے دیے جا نمازیں پڑھے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذانیں دیے جا نمازیں پڑھے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا سے پنج تن کا گھرانہ ملا ہے امیر المومنین فاروق اعظم واسطے دعا میرے آقا فرما رہے نے اکی ہویا بیت المقدس آزاد ہو گیا بیت المقدس ہر دور دے اندر ہر دور دے اندر مقبوضہ رہے لوگ قبضہ کیتا ہے کوئی عام نہیں سن یہودی سن صلیبی سن عیسائی سن انہاں نے قبضے دے اندر رکھے ہیں اور ہر دور دے اندر اللہ نے کوئی نہ کوئی اپنا مجاہد بھیجے ہیں اور اللہ دا مجاہد آ کے اللہ دے اس مقدس گھر نو آزاد کراندا رہے ہیں آ دوستا اس شہر دے اندر حضرت لوط علیہ السلام دے قوم تے جدو عذاب آیا اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا اتأتون الفاحشة منکم لتأتون الرجال شہوة من دون النساء بل انتم قوم مسرفون اے حضرت لوط علیہ السلام دی قوم دے عذاب دا ذکر ہو رہے ہیں اس تو بعد کی ہویا حضرت زکریہ علیہ السلام اس گھر دے اندر آندے نے آ کے دعا منگ دے نے یا اللہ مہربانی فرما کرم فرما حضرت یحییٰ علیہ السلام واسطے اللہ نے بیٹا تا فرمایا اس مقدس گھر دی برکت دے نال دعا دی برکت دے نال اور حضرت بی بی مریم سلام اللہ علیہا آپ بھی بیت المقدس دے محراب دے اندر بیٹھ کے اللہ نے جس جگہ تے پاک برکت والا رزق عطا فرمایا ذرا غور کر توجہ کر اللہ دا پاک کلام توجہ کریں کُلَّمَا دَخَلَ عَلَيْهَا ذَكَرِيَّ الْمِحْرَابَ وَجَدَ عِنْدَهَا رِزْقًا قَالَتْ يَا مَرْيَمُ أَنَّى لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ اللہ رب العالمین نے حضرت زکریہ علیہ السلام دا ذکر بھی فرما دیتا محراب مریم دا ذکر بھی فرما دیتا اے بڑے عظیم واقعے نے اور پھر حضرت بی بی مریم سلام اللہ علیہ
جدو اللہ نے عیسیٰ پیغمبر آپ نو دے دیتا او دو آپ دی پدیش وی حضرت عیسیٰ علیہ السلام دی بی بی مریم سلام اللہ علیہ آپ آکے جدو بیٹھیاں نے اور بچے دی ولادت ہوئی قوم لبدی پیچھے آئیے جدو آکے ویکھے او دو آکے کہن لگی مریم تو تے بڑی چنگی سے تیرا ابا چنگا سی تیرا خاندان بڑا چنگا سی ایک ہی کی تئی بچہ تیری شادی نہیں ہوئی آپ خاموش نے جدو ماں دی باری آئیے او دو چھوٹا بچہ سی تین دن دا فوراً ماں دی گود وچو بولے آئے فوراً ماں دی گود وچو بولے آئے کہن لگا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا ماشاءاللہ خصوصی طور تے بھیا جڑا نعرہ لگے گا انشاءاللہ او دا ثواب بھی شہدائے فلسطین نو جڑا سبحان اللہ آکھے گا او دا ثواب بھی جنہ قرآن پڑھی جے گا او دا ثواب بھی اور جنہ بھی ذکر اذکار ہوئے گا انشاءاللہ او دا ثواب بھی اور قاری صاحب تشریف لے آئے نے انشاءاللہ آخر تے ہونا دی بھی تلاوت ہوئے گی اور سارے دوست بھی جلدی نہ لاؤ اللہ پاک صاحب نے توفیق عطا فرمائے حضرت زکریہ علیہ السلام حضرت مریم سلام اللہ علیہ اینا دا ذکر اور تذکرہ جڑا ہو رہے ہیں اے بھی فلسطین دے اندر رونما ہوئے نے واقعی ہے اور پھر حضرت تالوت اور جالوت بادشاہ سی او دے نال جنگ ہوئی حضرت داؤد علیہ السلام نے انہوں قتل کیتا او بھی اسے شہر دے اندر اے واقعہ رونما ہویا او دا ذکر بھی قرآن دے اندر ہے توجہ کرو وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء اے ذکر قرآن دے اندر ہو رہا ہے اس واقعے دا کس طرح ہو رہا ہے وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء حضرت طالوت علیہ السلام دا واقعہ تے ذکر اے بھی قرآن دے اندر موجود ہے اس تو بعد اگے چلیے حضرت سلیمان علیہ السلام آپ نے حکومت فرمائی پوری روئے زمین تے اسے شہر دے اندر بیٹھ کے اے او آلہ تے مقدس شہر ہے جس دے اندر بیٹھ کے آپ نے پوری دنیا دی کمان سنبھالی آپ نے پوری دنیا دے حکمرانی کیتی ہے اور جدو آپ دا لشکر جا رہے سی ایک وادی سی اور اسکلان دے اندر ایک وادی سی اس وادی دا نام وادی نمل ہے اور سورت دے نام بھی سورت نمل ہے کیونکہ اے چونٹی والی کیڑی والی سورت ہے اس واسطے آپ دا لشکر جا رہے سی سی کیڑی جڑی بیٹھی سی اپنے گھر اپنی کھوڑ دے باہر کٹھیاں سی ایک کیڑی وچوں بولی او نہ کیوں لشکر آ رہے ہیں حضرت سلیمان علیہ السلام دا کتے آپا مدیاں نہ جائیے لہذا اپنی اپنی کھڈاں دے وچ وڑ جاؤ جا
ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਤਿੰਨ ਮੀਲ ਦੀ ਦੂਰੀ ਤੋਂ ਮੁਸਕਰਾ ਪਏ। ਅੱਲਾ ਨੇ ਇਹ ਗੱਲ ਵੀ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਨੋਟ ਕੀਤੀ, ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖੀਏ, ਜ਼ਰਾ ਸਮਾਤ ਫਰਮਾਓ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ। ਕੁਰਾਨ ਦਾ ਹੱਤਾ ਇਦਾ ਅਤਉ ਅਲਾ ਵਾਦਿ ਨਮਲੀ ਕਾਲਤ ਨਮਲਤੁਇਆ ਅਯੁਹਾ ਨਮਲੁ ਦਖੁਲੁ ਮਸਾਕਿਨਕੁਮ ਲਾ ਯਹਤਿਮਨ ਲਕੁਮ ਸੁਲੇਮਾਨ ਵਜਨੂਦੁਹੁ ਵਹੁਮ ਲਾ ਯਸ਼ਉਰੂਨ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਮੁਸਕਰਾਏ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਵੀ ਬਿਆਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ, ਫਰਮਾਇਆ ਫਤਾ ਬਸਮ ਤਾਹਿਕਮ ਮਿਨ ਕੌਲਿਹਾ। ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਸਕਰਾਹਟ ਵੀ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਫਰਮਾਈ ਹੈ। ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਨਾਲ ਬੜੇ ਬੜੇ ਵਾਕਿਆਤ ਮਨਸੂਬ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਆਲਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਮੁਕੱਦਸ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੁਕੱਦਸ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਹੋਵੇ ਉਹਦਾ ਇਹਤਰਾਮ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਹਰ ਮੁਸਲਮਾਨ 'ਤੇ ਇਹਦਾ ਇਹਤਰਾਮ ਫਰਜ਼ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਹੈ। ਮਕਾਮਾਂ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਜਦੋਂ ਉਹ ਕੋਹੇ ਤੂਰ 'ਤੇ ਗਏ ਸਨ, ਅਤੇ ਉਦੋਂ ਇੱਕ ਵਾਦੀ ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਆਪ ਗਏ ਨਾ, ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਹੈ 16ਵੇਂ ਪਾਰੇ ਸੂਰਤ ਤੁਹਾ ਦੇ ਅੰਦਰ ਕਿ ਜਦੋਂ ਆਪ ਦਾਖਲ ਹੋਣ ਲੱਗੇ ਨਾ ਮੁਕੱਦਸ ਮਕਾਮਾਤ ਦਾ, ਯਾਨੀ ਇਹਤਰਾਮ ਕਿੰਨਾ ਹੁੰਦਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੂਸਾ ਇਹ ਜਿਹੜੀ ਤੁਹਾਡੀ ਨਲੈਨ ਹੈ ਇਹਨੂੰ ਉਤਾਰੋ, ਇਹਨੂੰ ਪਿੱਛੇ ਉਤਾਰ ਕੇ ਰੱਖੋ, ਅੱਗੇ ਵਾਦੀ ਜਿਹੜੀ ਹੈ ਬੜੀ ਮੁਕੱਦਸ ਹੈ, ਵਾਦੀ ਮੁਕੱਦਸ ਹੈ, ਨਾਲੈਨ ਉਤਾਰ ਕੇ ਰੱਖੋ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਨਾਲੈਨ ਉਤਾਰੀ, ਅੱਲਾ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਵਾਦੀ ਕੀ ਹੈ, ਮੁਕੱਦਸ ਹੈ। ਇਹ ਤਾਂ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਹੈ ਨਾ, ਉਹ ਇੱਕ ਵਾਦੀ ਸੀ ਕੋਹੇ ਤੂਰ ਮਿਸਰ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਔਰ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਹੈ। ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੂਸਾ ਆਪਣੀ ਨਾਲੈਨ ਪਿੱਛੇ ਉਤਾਰੋ, ਕਿਉਂ ਫਖਲਾਨ ਅਲੈਕ, ਆਪਣੀ ਨਾਲੈਨ ਉਤਾਰੋ ਪਿੱਛੇ, ਕਿਉਂ ਅੱਗੇ ਵਾਦੀ ਬੜੀ ਮੁਕੱਦਸ ਹੈ। ਇਨਕਾ ਬਿਲ ਵਾਦਿਲ ਮੁਕੱਦਸ ਤਵਾ, ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾਦੀ ਬੜੀ ਮੁਕੱਦਸ ਹੈ, ਤੁਵਾ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਦਾਖਲ ਹੋਏ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾਲੈਨ ਜੁੱਤੀ ਉਤਾਰੋ ਪਿੱਛੇ, ਅੱਗੇ ਫਿਰ ਆਓ ਇਸ ਵਾਦੀ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਵਾਦੀ ਬੜੀ ਮੁਕੱਦਸ ਹੈ। ਫਖਲਾਨ ਅਲੈਕ ਇਨਕ ਬਿਲ ਵਾਦਿਲ ਮੁਕੱਦਸ ਤੁਵਾ, ਇਹ ਵਾਦੀ ਬੜੀ ਪਾਕ ਹੈ, ਮੁਕੱਦਸ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦਾ ਇਹ ਘਰ ਸਾਡੇ ਵਾਸਤੇ, ਪੂਰੇ ਆਲਮ ਇਸਲਾਮ ਵਾਸਤੇ ਇਹ ਬੜਾ ਮੁਕੱਦਸ ਹੈ। ਇੱਕ ਦਿਨ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਗਫਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਆਪ ਹਜ਼ੂਰ ਦੀ ਖਿਦਮਤ ਅਕਦਸ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋਏ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਇਸ ਦੁਨੀਆ ਕਾਇਨਾਤ 'ਤੇ ਇਸ ਮੁਕੱਦਸ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਮਸਜਿਦ ਕਿਹੜੀ ਹੈ? ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਇਸ ਰੂਹ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਮਸਜਿਦ ਹੈ ਉਹ ਬੈਤੁਲ ਹਰਾਮ ਹੈ, ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਹੈ, ਯਾਨੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਮਸਜਿਦ। ਇੰਨਾ ਅਵਲਾ ਬੈਤੁਂ ਵਦਿਆ ਲਿਨਾਸੀ ਲੱਲਜ਼ੀ ਬਿਬੱਕਤ ਮੁਬਾਰਕਾਂ ਵਹੁਦਲ ਲਿਲਾਲਮੀ, ਇਹ ਪਹਿਲਾ ਘਰ ਅੱਲਾ ਦੀ ਪਹਿਲੀ ਮਸਜਿਦ ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਹੈ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਦੂਸਰੀ ਮਸਜਿਦ ਕਿਹੜੀ ਹੈ? ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੂਸਰੀ ਮਸਜਿਦ ਇਲਲ ਮਸਜਿਦ
अक्सा दूसरी मस्जिद मस्जिद अक्सा है इस वास्ते दूसरी मस्जिद अर्ज की सोने इन्हों का फासला किन्ना है आपस के अंदर मेरे आका ने फरमाया 40 साल का फासला है यानी 40 साल बाद के अंदर बनने वाली मस्जिद मस्जिद अक्सा है और ये वो मस्जिद है जिदे अंदर मेरे आका ने 1,24,000 नबियां दे अगे खड़े हो के इमामत फरमाई है इमाम अगे होंदे मुकतदी पिछे आंदे ने जड़ा अगे होवे उहदा मुकाबला कोई नहीं कर सकता जड़ा अगे होवे ओह तो अगे कोई नहीं खड़ा हो सकता जड़ा अगे होवे ओहदे बराबर भी कोई नहीं खड़ा हो सकता और इस वास्ते जिन्ना शाना वाला होवे इमाम तो अगे नहीं जा सकता मुकतदी हमेशा पिछे आंदा है एक ये मस्जिद अक्सा दे अंदर मेरे प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम इमामत करा रहे ने तवज्जो दे नाल सुन इमामत करा रहे ने हुण मेरे आका अगे ने आदम भी पिछे ने नूह भी पिछे ने याकूब भी पिछे ने इब्राहिम भी पिछे ने यूसुफ ते यूनुस भी पिछे ने अयूब ते याकूब भी पिछे ने सारे अंबिया इकराम पिछे ने मेरे आका अगे ने इस वास्ते अहले इलम लोग दरवेश लोग फकीर दसदे ने कि जेड़ा बंदा अगे होवे मालूम होया आदम जैसा बंदा अगर पिछे है ते वो मुकाबला नहीं कर सकता इमाम दा क्योंकि मेरा नबी सिर्फ नबी नहीं बल्कि इमाम उलंबिया है मेरा नबी सिर्फ शरीफ नहीं अशरफ उलंबिया है सारे नबी शरीफ मेरा नबी अशरफ उलंबिया सारे नबी अजीम मेरा नबी आजम उलंबिया सारे नबी करीम मेरा नबी अकरम उलंबिया सारे नबी इमाम साडा नबी इमाम उलंबिया मेरे नबी दी ते हर चीज आला है मेरे नबी दा चलन भी आला मेरे नबी दा सुमन भी आला मेरे नबी दा नबी दा कुरान पढ़ना भी आला मेरे नबी दा नमाज पढ़ना ते पढ़ाना भी आला मेरे नबी दा बिस्तर भी आला मेरे नबी दे यार भी आला मेरे नबी दे सहाबा भी आला मेरे नबी दी अजवाज भी आला मेरे नबी दियां बेटियां भी आला मेरे नबी दे बेटे भी आला मेरे नबी दे नवासे भी आला क्योंकि मेरा नबी सब तो आला ਉਹ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਹੈ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਮਾਮਤ ਕਰਾਈ ਅੱਗੇ ਖੜ੍ਹੇ ਹੋ ਕੇ ਔਰ ਇਮਾਮ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਦੇ ਬਰਾਬਰ ਹੀ ਕੋਈ ਖੜ੍ਹਾ ਹੋਵੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਉਹਦੇ ਬਰਾਬਰ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਗੇ ਤਾਂ ਵੈਸੇ ਖੜ੍ਹਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਅਗਰ ਉਸ ਤੋਂ ਕੋਈ ਆਲਾ ਹੋਵੇ ਤਾਂ ਅੱਗੇ ਖੜ੍ਹਾ ਹੋਵੇ ਅੱਗੇ ਵੀ ਨਹੀਂ ਬਰਾਬਰ ਵੀ ਨਹੀਂ 1,24,000 ਸਾਹਿਬਾ ਆਪਣਾ ਅੰਬਿਆ ਪਿੱਛੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅੱਗੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਜਦੋਂ ਪੜ੍ਹਾਈ ਨਾ ਹਜ਼ੂਰ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋਏ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅੱਲਾਹ ਇਹ ਮੰਜ਼ਰ ਮੈਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਾ 1,24,000 ਨਬੀ ਪਿੱਛੇ ਸਨ ਮੈਂ ਅੱਗੇ ਸਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਜਿਹੜੀ ਤਾਦਾਦ ਹੈ ਨਾ ਪਿਛਲੀ ਇਹ ਵੀ ਮੈਨੂੰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਹੈ ਇਹ ਮੈਨੂੰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਹੈ ਇੰਨੇ ਅੰਬਿਆ ਪਿੱਛੇ ਸਨ ਮੈਂ ਅੱਗੇ ਸਨ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮਹਬੂਬ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਜਮਾਤ ਪਿਆਰੀ ਲੱਗਦੀ ਹੈ ਨਾ ਇਹ ਜਮਾਤ ਤੇ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਐਵੇਂ ਦੀ ਜਮਾਤ ਇੱਕ ਦਿਆਂ ਕਿਉਂਕਿ ਇਸ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ 1,24,000 ਨਬੀ ਸੀ ਇਸ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ 313 ਰਸੂਲ ਸੀ ਇਸ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ 10 ਉਲੁਲ ਅਜ਼ਮ ਪੈਗੰਬਰ ਸੀ ਇਸ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ 4 ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਰਸੂਲ ਸੀ ਹਾਂਜੀ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜਮਾਤ ਮੈਨੂੰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਹੈ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਅਗਰ ਤੈਨੂੰ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੀ ਐਸੀ ਜਮਾਤ ਅਤਾ ਕਰਾਂਗਾ ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ 1,24,000 ਸਾਹਬਾ ਹੋਣਗੇ 313 ਬਦਰੀ ਸਾਹਬਾ ਹੋਣਗੇ
دس عشرہ مبشرہ دے صحابہ ہونگے، چار صاحب خلافت خلفاء راشدین ہونگے، جی میں اس جماعت دے اندر ترتیب ہے، او میں تیری جماعت دے اندر ترتیب ہے، تیری جماعت دے اندر. انبیاء دے اندر 124,000، انبیاء دے وچ 313 رسول، 10 اولو العزم پیغمبر اور 4 صاحب کتاب، تورات والا بھی وچے، انجیل والا بھی وچے، زبور والا، اس دے اندر قرآن والا بھی اس دے اندر، لیکن توجہ کرنا، 124,000 نبیاں دے وچوں اللہ نے چنوتی کر کے 313 نو، 313 نو 124 دے وچوں آلہ قرار دے دیتا، سارے آلہ نے، لیکن اے زیادہ آلہ نے، کیوں؟ 124 چوں 313 چنوتی کر کے اللہ نے الگ کیتے، 313 دے وچوں اللہ رب العالمین نے 10 اولو العزم پیغمبر الگ کیتے، پھر جدوں چنوتی کیتی انہاں دے وچوں 4 صاحب کتاب نبی الگ کیتے، انہاں چاراں دے وچوں اللہ رب العالمین نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سر انور تے امامت دی دستار رکھ کے امام الانبیاء بنا دیتا، سارے نبیاں چوں 313 دی چنوتی، انہاں چوں 10 دی چنوتی، انہاں چوں 4 دی، انہاں چاراں تو اینڈ تے پھر امام الانبیاء نبیاں دے سردار تے ساراں تو اعلی، اور جڑیاں کتاباں نے انہاں کتاباں دے وچوں بھی انہاں کتاباں 4 دے وچوں تورات زبور انجیل دے وچوں اعلی قرآن پاک ہے جڑی کتاب آقا کریم صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئی، اور پھر صحابہ کرام دی جماعت نوں ویکھو غور کرو، جویں ادھر سی اوویں جماعت صحابہ دی، 124,000 صحابہ، 313 بدری صحابہ، 10 عشرہ مبشرہ دے صحابہ، انہاں دے وچوں چنوتی کر کے اللہ نے 4 خلفاء راشدین نو چن کے انہاں چاراں دے وچوں پھر چنوتی کیتی، اور امامت دا تاج ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے سر انور تے رکھ دیتا، بہرحال اے چنوتی اے جڑی انبیاء دی جماعت سیوں میں اللہ نے نبی نو صحابہ دی جماعت عطا فرمائی، بہرحال اے فلسطین بیت المقدس سن 1098 دے اندر قابض ہویا، اور سلطان نور الدین زنگی علیہ الرحمہ اے او سلطان ہے جنوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک رات دے اندر 3 مرتبہ دیدار، ایک رات دے اندر 3 مرتبہ دیدار کرایا، اے او سلطان نور الدین زنگی اے دا ایک سپہ سالار سی جدا نام سی سلطان صلاح الدین ایوبی، سپہ سالار سی سلطان نور الدین زنگی، نیندر دے اندر نے ستے ہوئے نے، خواب دے اندر میرے آقا نے فرمایا نور الدین اٹھ کھڑا ہو، اے شریر لوگ مینوں نقصان پہ پہنچا دے نے، انہاں دے شر تو مینوں نجات دلوا دے، سلطان نور الدین حضرت عمر فاروق دے پیر مبارک تے چلے، جدوں جگہ ننگی ہوئی نا قبر کھودی تے پاؤں تک چلے گئے، حضور نے فرمایا مینوں تکلیف ہو رہی ہے، حضور تک نہیں پہنچے دشمن، پہنچے عمر تک نہیں، حضور فرماندے نے تکلیف مینوں ہو رہی ہے، ہاں جی معلوم ہویا
عمر نو تکلیف پہنچے تا سمجھو حضور نو تکلیف ہے حضور نو ایڈا پیار ہے تو انہیں فرمایا اے بدبخت بے ایمان ظلم و ستم کرن گے اس واسطے انہاں جڑے اے دو نے انہاں نو میں اپنی بغل وچ چھپا لینا تے کوئی انہاں نو نقصان نہ پہنچاوے کوئی پونکے نہ کوئی انہاں دی قبراں زیادتی نہ کرے ظلم و ستم نہ کرے اس واسطے میرے آقا نے اپنی بغل دے اندر اور اے او شہر ہے جس دے اندر دن رات رب دیاں رحمتاں برستیاں نے کوئی ایسا مقام کوئی ایسا ٹائم نہیں منٹ نہیں لمحہ نہیں جس وقت دے اندر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے روزے تے انوار دی بارش نہ برستی ہوگی اور فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ اے ہے ہی جڑا ٹکڑا ہے نا اے ہے جنت دا پلاٹ جنت دا ٹکڑا ہاں جی جنت حضور دا روضہ تے جڑے جیندے ہیں جنت وچ نے انہاں دے خلاف کوئی بونکے کوئی بکواس کرے ہاں جی تے پھر او دے نصیب ماڑے نے او دے نصیب گندے نے اللہ پاک انہاں نوں ہدایت دے بہرحال سلطان نور الدین زنگی آئے انہاں پوری کوشش کیتی فلسطین دے اندر بیت المقدس آزاد نہ کرا سکے اوہدا غلام سی وچ انہیں زہر دتی نور الدین زنگی شہید ہو گئے جدوں شہید ہوئے پھر سلطان صلاح الدین ایوبی نوں خلافت ملی آپ خلیفہ بنے بڑے بہادر آپ ساری زندگی مسکرایا نہیں سی لوگ پوچھتے سن حضور تسی مسکراندے کیوں نہیں آپ فرماندے سن کیا کوئی بیت المقدس آزاد ہے میں مسکراواں بیت المقدس آزاد نہیں میں مسکراندا رہاں ہاں جی نور الدین زنگی نے ایک ممبر بنوایا سی کہ اس مسجد دے اندر میں رکھاں گا بڑا شوق سی لیکن شہید ہو گئے پھر سلطان صلاح الدین ایوبی نے انہاں دے شوق پورا کیتا 88 سال بعد آ کے سلطان صلاح الدین ایوبی نے بیت المقدس نو آ کے آزاد کرایا آزاد کر کے کیونکہ قتل و غارت بڑی ادھوں عام ہو چکی سی مسلمانوں دا قتل عام کردے سی اور سلطان صلاح الدین ایوبی نے آ کے دوبارہ جہاد کیتا جہاد کر کے بیت المقدس نو آزاد کرایا اور جڑا ممبر سی او ممبر اندر رکھیا اور بیت المقدس اس واسطے مقدس ہے ساڈے واسطے بڑی اہمیت رکھدا ہے کہ 70,000 انبیاء کرام دے مزارات نے اس تے ارد گرد اس واسطے اللہ نے فرمایا الذی بارکنا حولہ میں برکت رکھ دیتی ہے اس دے ارد گرد لنوریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اور دو گلاں بھائی شہداء دے حوالے دے نال فلسطین دے کیونکہ فلسطین دے اسی عید منائیے سارے دوستاں منائیے الحمدللہ منائیے نا سارے کسے نے کپڑے خریدے نے کسے نے جوتیاں خریدیاں نے کسے نے اینکاں خریدیاں نے کسے نے اپنے گھڑیاں خریدیاں نے بیبیاں نے بھی اپنے کپڑے اپنی بچیاں واسطے چوڑیاں خریدیاں نے اور فلسطین دے اندر ساڈے مسلمان بھائیاں نال ایسی حالت گزری ہے کہ ہاں جی ماں اپنی بچی نو چوڑیاں پوان واسطے بازو لبدی رہی ہے بازو نہیں لبیا اسی تے ایتھے چوڑیاں پاندے رہے ہیں فلسطین دی ماں اپنی بچی نو چوڑیاں پوان واسطے بازو لبدی رہی ہے بازو نہیں لبیا لب لب کے کسے ڈھیر دے تھلے میری بچی دا بازو ہوئے کسے ڈھیر دے تھلے بازو نہیں لبیا باپ اپنے بیٹے دے بازو لبدے رہنے کے اسی بھی گڑی لے کے دئیے تے ساڈا بیجا انہاں دے بازو گڑی پان واسطے تھلو نہیں انہاں نوں ایک لمحے دی فرصت نہیں کہ او کوئی عید دی خوشی منا سکن اس واسطے دوستو جڑا ظلم و ستم فلسطین تے ڈہ رہے اور اسرائیل
خبیص لعین او ظلم و ستم ڈھا رہے نے اس دے اندر او کلا اسرائیل نہیں اور بھی یہودی طاقتاں دے نال لیکن ساڈے مسلمان ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھے نے اگر سارے اج اکٹھے ہو جان ایک کلا سلطان صلاح الدین ایوبی ہو کے بیت المقدس نو آزاد کرا لیا فتح کر لیا تے اج انے ملک طاقتور انہیں ایمان دی طاقت نال ہاتھ دے اندر تلوار پھڑ کے ہاں جی انو آزاد کیتا اج تے توپاں موجود نے اج تے ریفل موجود نے بارود موجود نے اسی عید والے دن خوشبوواں لا کے نویں لباس پا کے اسی عیدگاہ دی طرف آئے ہاں انہاں خوشبو نہیں بارود دی بدبو آندی سی انہاں نوں ہر اور انہاں دے جسم تے ہاں جی نویں کاٹن دے لباس نہیں سی بلکہ خون آلود لباس پا کے او فلسطین بازاراں دے اندر گلیاں دے اندر تڑپ دے رہے انہیں تک کم چلا گیا ہے کہ جڑا کوئی بندہ بارو وہ بھیج دے نا انہاں واسطے امداد اس امداد نو جتھے کوئی گڈی کوئی ٹرالر کوئی چیز آندا ویندے نے او دے اُتے بمب مار کے انہوں تباہ کر دیندے نے انہاں تک امداد نہ پہنچے کھانا نہ پہنچے پینا نہ پہنچے بیچارے سمندراں دے پانی پی کے گزارا کر رہے ہیں سمندراں دے پانی پی کے اور سمندر دا پانی پینے دے قابل نہیں ہوندا نمکین ہوندا زہریلا پانی پی کے او زندگی گزار رہے ہیں اور کوئی پتہ نہیں کئیاں نے اہتمام کیتا ہے بھئی جن نے گھر دے افراد نے اکو کمرے دے اندر اکو گھر دے اندر سوندے نے اکو گھر دے اندر اندر نے کیوں بھئی اگر شہید ہو جو جائیے ہاں جی سارے کٹھے ہو جائیے اگر دو ہو گئے تو دو روندے پھر اونا تو یہ دکھ برداشت نہیں ہوئے گا اس واسطے کٹھے سمجھیے چلو اکو جگہ تے شہید تے ہو جاواں گے پیچھے پریشانی تر کسے نوں نہیں ہوئے اینا ظلم و ستم ہو رہا ہے ساڑے غزہ تے مسلمانہ تے فلسطین دے اندر لیکن مسلمان ملک خاموش نے ساڑا پاکستانی اگر کوشش کرے تے ہو سکتا ہے سارے ملک مل جان شام پہلا پہلا جنگ بند ہو سکتی ہے اللہ پاک انہاں نوں توفیق عطا فرمائے اللہ رب العالمین کیونکہ اسی تے رنگ برنگے کپڑے پائے نے ہاں جی مارکیٹاں چوں دکاناں تو لے کے لیکن انہاں دے رنگ برنگے او خون نال ہی رنگ برنگے ہو گئے نے او رنگ برنگے کپڑے نہیں پا سکے انہاں دے بچے رو کے انہاں عید کٹی اکھاں چوں آنسو سی اور اسی ہر طرح دی سہولیات اور انہاں دا ایک صحابی دے رہا سی او کہندا سی یارو تسی تے ایتھے کولڈ ڈرنک تے شربت پی رہے جے بنا بنا کے جوس پی رہے جے ساڈے کول پین واسطے پانی نہیں سمندر دا زہریلا پانی پی کے جدو پینے تڑپ تڑپ کے ویسے بندہ مر دوستو اسی آج ساڈے کول اتھے جی کولڈ ڈرنک تے بوتلاں تے کوک تے ڈیو تے پیپسی اسی پی رہے ہیں بڑے لیکن امام علی مقام فرماندے ہوندے سی بیٹا امام زین العابدین جدو مدینے جانا نا تے انہاں نوں کہنا بھئی جدوں تسی ٹھنڈا تے میٹھا پانی پینا ہے علی اصغر دی پیاس یاد کر لیا ٹھنڈا تے میٹھا پانی پینا علی اصغر دی پیاس نو یاد کر لیا جے اور جدوں کوئی آلہ لباس پانا اونو محمد نو یاد کر لیا جے اپنے بچیاں نو جدوں عید کرانا نا اونو محمد سامنے رکھنے نے آج وہی وقت آ گیا ہے اب ویکھو فلسطین دے اندر او پیغام دے رہے نے کہ یارو تسی تے پانی پی رہے جے شربت پی رہے جے آلہ قسم دا مشروبات پی رہے جے لیکن اسی سمندراں دے پانی پی رہے ہیں کاش اج مل کے بھائی سارے آپاں فلسطین دی آزادی واسطے دعا کرنی ہے اور انہاں دے شہیداں واسطے سال ثواب کیونکہ حضرت بی بی مریم سلام اللہ علیہا اج کھجوراں دا انتخاب کیتا ہے
بی مریم سلام اللہ علیہ جدوں عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نا ولادت ہوئی تو ادوں آپ ایک درخت نال ٹیک لئی سی اس درخت دا وہ کیڑا درخت سی کھجور دا درخت اور اس درخت حالانکہ وہ خوشے تو اچے ہوندے نے ہاں جی تھلے جبرائیل نے نہر بنا دیتی نہر پانی دا انتظام بھی ہے کھجوراں میں ہوں کھجوراں یعنی کمزوری اینی ہے کہ وہ کھجوراں جڑیاں سی نا ہاں جی انہوں ہلایا نا ہلکا جی آئی پاس بہت بڑا موجزہ ہے ہلکا جی ہلایا تو کھجوراں تھلے آ گئے تو آپ نے کھا دیا ہاں جی اس واسطے یہ واقعہ جڑا اپنا رونما ہویا اے بھی فلسطین دا واقعہ ہے ہاں جی اس واسطے کھجوراں دا اہتمام کیتا ہے سارے دوستاں نوں کھجوراں تقسیم کریں گے اور انشاءاللہ شہداء فلسطین واسطے ختم شریف ہوئے گا آج بھائی ہر واری تسا ریڈی میڈ جمعہ پڑھ دیا توجہ کرو ذرا ریڈی میڈ جمعہ فرض پڑھے تو پچ گیا بقیہ پھر بیکار جا پڑھی نہ سلام میں شامل ہوں گے درود و سلام اگر مولوی ایک دن نہ پڑھے نہ ایک جمعہ تے کہن گے یہ وہابی ہے تو ہوں تے کیڑا فتوا لائیے جڑا تسی پچ گئے کوئی خیال کرو یار آج بھائی سارے دوست جن نے بیٹھے ہو جمعہ تو فوراً بعد بھائی اپنا دعا خیر ہوئے گی چھوٹا جہا ختم شریف ہوئے گا دعا خیر ہوئے گی سال ثواب واسطے تو سارے دوستوں نے بیٹھنے جانا نہیں اور ہوں بھائی تے سامنے قاری سید ممتاز احمد صدیق